دوس عبد الله. ليه بدي فين دوس يكرم الموزلة؟ ايش عبدول كفو؟ ازي دوس يكرم الموزلة. ماشي فين انت الدوس؟ ماشي عبد الله وين؟ ماشي عبد الله. ايه فايت لي باشي لا اللي بوري. سي بون سا سي كومبرون. Hey, qu'est-ce qu'il lui fait chez toi? Il est bourré! Fais une petite danse avec lui ou moi? Vas-y, Abdoul!